تنساي بسلام أبصحكم لابلنا مدلاونا إنه أنا مجمع فيلم تجنينا نينا يا بعد تنساي دمقيلو مساهم لكنا بعلو يا أبستديو تجنينا لو ما عندي مسحنا خو نخونا قشة مجاوي ألف من التمرات الدسة صبوا طانحت كلنا يوس لا بعد تنساي تاي مثل تقوم تنساي تاي مثل عمل بزح كنا وقعنا مسانا خونكم بعد تمثلوا نلاو سنة طانحت هنا له مجاوي ألف من التمرات الدسة لا ستودينا سلمة زخم تعلنا المسك أنا ون قاشا غيركم سلز جاوزوني بجزابير سم كمسكن فوتي يغني اللي شيء بعدها مني شو مع الدسالي بتصب قرصنا مسيسنا ينمسل الميديا سوي بعلي أقول لك زي أشرح بوتي اللي سلازن إحنا لا لما عنتي بعد تنساي بعد إحنا مسل قلنا أكبر بعد تاي ما نتاو تحصله تاي المسل هم حدا حوريه وتجمع كنا وقع مجا ألف ممر تمرات هذا ساعدي من عندنا سلازي تملكت له أو تصنحتهم تبول خنا هيمانوتاوي أستمروا بزحت نجارات بزحتنا ممر كالات خسيوم برنامجنا أطعمهم لودو تسفى قبر مجاوي ألف ممر تمرات هذا زعوا تقوم تنساي كنديق هنا تخلو أماني أرثوذكس تهدو بسلا تقوم تنسايس يهدو أريخون لما تصومون كانوا يحصوم صيمون عينا تبعنا خلونا تغدي مودخيخون هرمونات ينبي ملرو هم يميو عربيت تصبوا الخنا وقعي كلينا تقوم تنساي تايو دان قدم يجن كأننا ده تنجمر تبوي مثلاً ننوي تايو ليلسي كأو تنجمر تبو الشيء بس مع وولد ومنفس قدوس أحدو أملاك يتبارك እግዚአብሔር أملاك أبوينا ناي بوتاتن أملاك እግዚአብሔር نزعلت زيئة نزاس عزيئة سلا نجارة نسائي كن النجاجر እግዚአብሔር سلا الفقدنا خبرن مسجانان عمل خونو الداسين لأملاكنا እግዚአብሔር يبصحيو ناي مجمريا ياو سلام تانا خمناي قدست بيت كريستيان أستمرو كابا على تنساهي جميرو سكاب بعد 50 زوهاب سلام تالو بوزينا خن جمر مالتيو سلازي من علبات تخيلكم مو حبيرنا نبينا سلازي وين دما عليكم لمو كريستوس سنسا أموتان بأبي هايلو سلطان أسرو لسيطان أغازو لأدام سلام ميزيس كونه في الصحة وسلام كريستوس أملاكنا بعبي سلطان تلعيلو نديابلوس أسيرو نعدام دما نسعوصيو كاب خزي سعاد جميرو سلام خوينو سلام እግዚአብሔር مسخلاتنا يكون سلام زعدلنا ويتانا أملاكنا مدحيتنا إيسوس كريستوس يخبر يمسجن أبستفلالي بوتا خوينكم زي مرها جبري استكتاتلو حزب كريستيان نقع لقويتانا لأملاكنا لمدحيتنا إيسوس كريستوس بقالة تنسائي أبصحكم أبصحنا كبلي فوتي في الله يوزل لكم حوات ناي تي بي اس سرحتنياتات منم ياو فلتأت يحلينا نجر جنشتنكم نجر كركبي لايكم بمجبازكم بجزابير سم كمسجن فوتي أغني اللي خم تحفتي لحتى تحطو أجداس حطوي سفليتو يكخبر زقبا بعال قبل ما صار لجزء بعال تعيلو كخبر يكبا جنا قدمنا قدم زبعال ياو حونا للعلو حد حطون سلزلو صومنا نوي لبليو نوي تعيلو نوي مالت نعد السميو نشتن عد يا نجرجن عاوز نبرو حزبي እግዚአብሔር حزينو እግዚአብሔር قيوم حطياتهم عقد بእግዚአብሔር በጽሑ ስለዚህ እግዚአብሔር መሐር እዩ እግዚአብሔር ይቅርባሃል እዩ እግዚአብሔር ሓዳግ እዩ ከም ሰብ ይኮነይ ክምሕሮም ስለዝደለየ ድማ ከም ክፉ በዓል ስልጣን እውን ይኮነይ እግዚአብሔር ኢለ ልብል ይኮነይ እግዚአብሔር በባህሪው ፈቃር ስለዝኾነ የዋህ ስለዝኾነ ለነነዌ
خم بدلهم خم حطياتهم كقصعم يدلي ነገር ግን ለዓታቶም አምሂሩ ገሲጹ ክምልስ ግን ሓደ ሰብ ግን ልዒሉ ይኽበር ይመስገን እግዚአብሔር ለሁሉና ህይወትና ወንሱ ኢሉ ነግረና ስቆይሉ ልቀስፍ አምላክ ይሆነ ናይ ፍቅር አምላክ ስለዝኾነ እዚ ሁሉና ክንርዶ ይግባ ከም ጨካን ጌርና አብሊናና አባይምሮና ክንስእሎን ክንጽሕፎን ይግባን ብልተፈላለየ መልክዑ እግዚአብሔር ይምረካ ብራእየ ምህረካ በጋሓደ ምህረካ ብልተፈላለየ ነገር ይምረካ አሞዳአታ አይ ሰምዒተ ኢልካ ልቦናካ ተደንዲኑ እግዚአብሔር ይወስደካ ማለት እዩ ስለዚህ ናይ ነነዌ ኃጢአት ብጣዕሚ ልኸፍአ ነይሩ ካብ ንጉስ ጀሚሩ ክሳብ ታሕቲ ማለት እዩ ስለዚህ ዮናስ አልዒሉ እግዚአብሔር ዮናስ አልዒሉ ክግስጾም ክመኽሮም ደልዩ ታሪኹ ብዙሕ ያብ ትንቢተ ዮናስ እውን ብስፍሓት ስለተጻሓፈ ስለዚህ ዮናስ እውን ባዕሉ ያው እግዚአብሔር መሓሪ እዩ لمنታይ እዩ خالي ሰብ ዲሲኢን ኢሉ ስውን ለኽብሩ ተጨኒቁ ማለት ሓደ ሓደ ግዜ ለኽብርና ንጭነቂና خبر እግዚአብሔር ከይንብ ስለ خبرና ንጭነቅ ስለዚህ ዮናስ ድማ ለኽብሩ ተጨኒቁ በቃ ካብ እግዚአብሔር ክخبل ክጠፍ ኢሉ መቸም እግዚአብሔር ብለ ሁሉ ቦታ የለ ያምዙ ቅዱስ ዳዊት በሰማይውን በምድርውን ሁሉ ስኻ ዝመላእካ ይብል ቅዱስ መጽሐፍ ዮናስ ማለት ትርጉሙ የዋህ ማለት እዩ ርግብ ማለት እዩ ስለዚህ ዮናስ ካብ እግዚአብሔር ክخبل መርከብ ተሳፊሩ ገንዘብ ከፊሉ አትዩ ግን የዋህ ዮናስ ድማ ዮናስ ከመሮ ድማ ደልዩ እግዚአብሔር ተመልከቱ ሐምዚያ ስለልገበረን ይሉ ከጻ አይደለይ ግን ከመሮ ደልዩ መርከብ አትዩ ገንዘብ ተሳፊር ካብ እግዚአብሔር ክጠፍ ክخبل ማለት እዩ ሓደ ግዜ እግዚአብሔር ብለ ሁሉ ቦታ የለይ بصلمات لسرحنايه ببرهان زغلص ጎይታይ بالتعصي بالتبلنايه ካብ ሰብ ክንሕባእ ንኽኢና ካብ እግዚአብሔር ግን ለስወር ሰብ የለይ ስለዚህ ዮናስ ገዘ ከፊሉ መርከም ሰዓቴ ሊዮናስ ክምልሶ ስለለይ ማዕበል ልዒል ድማ ተመልከቱና እግዚአብሔር ፍቅሪ ማዕበል ልዒሉ خبيدوا ዝነበረ አው ዝነበሩ ካብ ተፈላሊ ቦታ ተሳፊሮም ዝሞቱ ሰባት ቅዳኖም ጨርቆም ተፈላሊ ነገር ላ ባህር ይድብሩ ነይሩ ግን ታ ባህር ለኸበዳ ግን መን ነይሩ ተጨርቀዲ ወይንስ ዮናስ እዩ ዮናስ خبيدوا ነይሩ ዮናስ ላ ባህር እንድሕር ዘይአተ ታ ባህር ጸጠይ ትብልን ስለዚህ ዮናስ አነ እየበድለ በቃ ኃጢአት አሚኑ ሓደ ግዜ ኃጢአትካ ምእማን በደልካ ምእማን ዓዊ ነገር ስለዝኾነ ማለት እዩ ስለዚህ ለአይ እንድሕር صيركم لافتها ما يندحر زي ايتكمني لافت بحر اندح زي طلقكمني تا مركب صطلا كتغعزي تقيلم قامين مالتي ስለዚህ ተሸኪሞም ዕጻውን ዕጻ ነገራት ትብይን ያ ፍርድት ያይሉ መጽሐፍ ቅዱስን ተነገረሉ ዕጻው ጽየው አመኖ ጽዩ አብ ዮናስ ስለዚህ ዮናስ ላፍታ ባህር አትዩ ታ ባህር እንደገና ተቀቢላ من ተቀቢላቶ ዓሳ ቀና እግዚአብሔር ፍቅር ተመልከቱ በባህርም ይርሙ بموجود ميرو عندنا بعصا كمرورلي عاوي عصا خمنو ما هيصن غيرو اقريو لصن እግዚአብሔር ስካውዚ እግዚአብሔር ፎት ይዳ ስለዚህ ሳቶም በሰላም ታመርከብ ጸጥላ ከይዳ ዮናስ ግን ላፍታ ዓሳ አትዩ አፍታ ዓሳ አንበር ኮይኑን በዲለ እየይሉ በቃ አጥፊ እየይሉ አሞዳታ ዓሳ ተፊአቶ ከዚ ተይፈቶ ማለት እዩ ወይ ለኽሩ ተጨዲቁ ተይፈቶ ላምስዋክ ጀምሩ ናየነው ህዝቢ ኃጢአትኩም በደልኩም ክፍአትኩም አብ እግዚአብሔር ስለለበጽሐ ተነስሁ እዩ ንሳእተው እዩ ጾሙ ጸልዩ ስለዚህ ካብ ለዓሊ ጀሚሩ ካብ ንጉስ ጀሚሩ ንጉስ ስልምናሶር ይልባል ናየነው ንጉስ ካኡ ጀሚሩ ክሳብ ህፃውንቲ ክሳብ እንስሳ ለብ እግዚአብሔር ድማ በቸም ትድምጽው ተሰምዕሎ ካብ ንጉስ ተሰምዐ ላብታራ ምሕላፍ ጣም ቀሊል እዩ ካብ ታሕት ላብ ለዓሊ ይከብድ እዩ ካብ ለዓል ተጀሚር ካግ ላብ ታሕት ለምሕላፍ ጣም ቀሊል ነገር እዩ ስለዚህ ስልምናሶር ካብ ዙፋን ወሪድ እዩ ዝለና በዲልና አይና እዩ ሐመድ ነስኒሶም ጸሊም ክዳን ተኸዲዶም እግዚአብሔር ይቅር ይበልና ኢሉ ስለዚህ ለሰለስተ መዓልት ለአክል በቂዮም አንቢዖም እቲ መጽ ዝነበር ሐዊ እግዚአብሔር መልስዎ ክብሪ ምስጋና ለእግዚአብሔር ይሁን ድሒኖ በቃ ድሕነት ረኺቦም ስለዚህ ለዚ ያ ቤተ ክርስቲያን ነነዌ ላ ጀሚራ ላምንታይ ተሳግረና ዘላ ላብ ዓዊ ጾም ተሳግረና ዘላ ትክክለኛ ሕቶ ይዛውና ለበለ እሳም ሰበና እሳም ተለማመድና ላፍታ ዓዊ ጾም ናአትለና ላምን ላብ 4 ጾም ክርስቶስ 40 መዓልትን 40 ለይትን ጾይሙ እحنا ድማ 55 መዓልትን ጾም ቀዳም 7 ለዋና ሰንበት 8 ለዋና ሳተን እንተን ትርጉም ብዙሕ እዩ ስለዚህ እሳም ጾምና ላፍታ 40 ጾም ማለት እዩ ክርስቶስ ጾይሙ ለምንታይ ጾይሙ ጾሙ ይሉና ጸልዩ ይልና በቃ ለተናገሮስ በግብሪ የሪናል ማለት በግብሪ የሪናል ስብከት راح ይሆን ምንጋር راح ይሆን ክርስትና ህይወት እዩ ክርስትና ናብራዩ በህይወት ነውሮልዩ ስለዚህ ክርስቶስ ጾይሙን ብለና ምንም አይጠቅመው እሱ አምላክ እዩ
ግን ለዓና አርአያ ምሳሌ ክኾን ግን ጸይሙ ብሰይጣን ተፈቲኑ ለሰይጣን ውሽዒሩ ስለዚህ ሰይጣን አጋንንቲ ርኩሳን መናፍስ ስዕሩሉ ብጾም ይሉ ምልክት አርአያ ምሳሌ ይሁንና ማለት ነው ስለዚህ ህዝበ ክርስቲያን ጾም 40 ወዲና خذ دما ጾም 40 ወዲና ላበዓለ ትንሳኤ አቲና ለና ማለት ነው ስለዚህ ላፍተሐፍተይ ጥያቄ ለሐተን ሕቶ ጎይታና አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ናይ ጸልማትና ብርሃን ናይ ባርነትና ነፃነት ናይ ሞትና ትንሳኤ ናይ ትንሳኤና ደም በኹርስ ሆነ ጎይታ በነቢያት ትንቢት ለተነገረ በምሳሌ ለተመሰለ በሰዋይ ለተቆጸረ ለዓና ከድሕን ካብሉ ወደቅና የከድሕነና ካብሉ ጠፋና የክምልሰና ካብ ርክሰትና ቅድሰና ታታዓጽያ ዝነበረት ገነት ዳግም خفيت وكأتينا كاب سمايات وريدو كابننا كاب قدس ድንግል ማርያም ተወሪዱ አውዛ ዓለም እዚ ድማ 33 ዓመትን 3 ወርሕን ኣብ ምድረ እስራኤል ተዘዋዊሩ ኣምሂሩ ሕሙማነ ስጋ ብተኣምራት ፈዊሱ ሕሙማነ ነፍስ ድማ ብትምርቲ ኣድሒኑ እዚ ኩሉ ምስ ወደ እዚ ኩሉ ምስ ገበረ ብነቢያት ተነገረ ቃል ክፍጽም ግድን ስለዝኾነ እግዚአብሔር ሰ ንጉስ ውእቱ እምቅድመ ዓለም ወገብረ መድኃኒተን በማእከለ ምድር እግዚአብሔር ቀዲሙ ንጉስ እዩ ኣብ ማእከል ምድሪ ኣብ ቀራንዮ ድማ መድኃኒት ገበረ ስለዚህ ኣብ መስቀል ተሰቂሉ ሕማማት ኢላ ለሕለፈቶ ሕማማት ኢልና ለዘከርናዮ ናይ ክርስቶስ ሕማማት ስቅላት እዚ ሁሉ ያ ግርፋት ልበጽሑ መከራ ሁሉ ላስታወስና ንሰግድ ነርና ዘን ሓሙሽተ መዓልቲ ዜን ማለት እዩ እሰን ወዲና ከዝላ ትንሳኤ በጽሕና ስለ ትንሳኤ እንነጋገር ለና ስለዚህ ሓሚሙ በነቢያት ተነገረ ሕማምና ተሸኪሙ ሕማምና ጸይሩ ይሉ ነብይ እግዚአብሔር ኢሳይያስ ተናገሮ እሱ ኣብ መስቀል ወዒሉ ቅዱስ ስጉኡን ቅዱስ ነፍሱ ድማ በገዛ ፍቃዱ ያከነስ ተቆለ በገዛ ፍቃዱ ፈሊዩ እታስጉኡ ለመቃብር ነፍሱ ድማ በአካለ ነፍስ ላፍሲኡ ወሪዱ ለ5500 ዘመናት ኣብ ስቃይ ኣብ መከራ ኣብ እስራት ዝነበሩ ነፃነት አውጅሉ ይኽበር ይመስገን መድኃኒ ዓለም ማንንም ከድሕነና ዘይኸአለ እሱ ግን ካፍቶም ሰለስተ አካላት ሓደ አካል ወልደ እግዚአብሔር ከሰማያት ወሪዱ በአካለ ነፍስ ወሪዱ አድሕንና ስለዚህ ኣብ መቃብር ሰለስተ መዓልትን ሰለስተ ለይትን ሓዲሩ በቃሉ ተናገሩ በትምርቱ ለረጋገጾ አነ ህይወትን ትንሳኤን ይሉ ለሰበኸ ጎይታ ተናገረ ጎይታ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 14 ፍቅደ 6 ትንሳኤ ህይወት ይሉ ለተናገረ ጎይታ መቃብር ክፈቱ ላይ መግነስ ፍትሑ ላይ እምን አልዕል ላይ እንተይበለ በገዛ ስልጣኑ ተላዕሉ በገዛ ስልጣኑ ወተንሳይኩ በስልጣን ባይቴ በገዛ ስልጣኑ ተላዕሉ አሁንና ክንሞተለና ለልዕለና አለው አካል እሱ ግን አምላክ እዩ ተንሲኡ ማለት እዩ ስለዚህ ትንሳኤ ማለት ናይ ክርስቶስ ሞይቱስ አይተረፈን ሞይቱ ግን መቃብር ክስዕሮ ሞት ከሸንፎ ይቃረብ ብዙ ሐሳባት ሞት ይቀርዮም ነይሩ መቃብር ይሸንፎም ነይሩ ከዚ ግን ሞት ለሸንፍ መቃብር ዝስዕር ግን ሓደ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተላዕሉ ለዚህና አንቶ ሰላምታና ቅዱስ ያሬድ ተናገሩ ታይዳላ ሰላምታ ለበና እግዚአብሔርስ በዓዊ ስልጣን ተላዕሉ ይልና ናይ ቅዱስ ያሬድ እዩ ዙ خذ عنتو له هو متو يلنا تناغركو ቅዱስ ያሬድ ናይ ቤተ ክርስቲያንና ማይቶ ትግራዋይ ለይተፈለጠሉ ለይተዘመረሉ ለይፈለጥና የክሻው ከዚ ማለት እዩ ሊቅ ናይ ቤተ ክርስቲያንና ስኡል አዚሙ ናይ ቡሊያትና ናይ ሐዲሳት መምሪ ተርጓሚ ስለዚህ ክርስቶስ በዓቢ ስልጣን ተላዕሉ ይልና ለዲያብሎስ ድማ አሲሩ ለአዳም ነፃውጽዩ ካብ ከዚ ጀሚሩ ታይቆይሉ ሰላም ኮይሉና አፍታ መቶ ይል ተናገረ ስለዚህ ትንሳኤ ማለት ትርጉሙ ትንሳኤ ማለት ካብ ተንሳአ ካብ ዝብል ናይ ግእስ ግሲ ዝተረኸበ እዩ እዚ ላብ ፍቺ ክንላዓልተና ወይ ድማ ቃል በቃል ክንትርጉሞተልና ካብ ሙታን ምልዓል ማለት እዩ እቱ ሳልሳይ ትርጉም ድማ ፍቺ ድማ ታይ ማለት እዩ ነፍስን ስጋን ተፈላለየን ዝነበራ ተዋሂደን ልልዓላሉ ማለት እዩ ስጋ ናብ መቃብር ነፍሲ ጽቡቕ ተገይራ ናብ ገነት ሕማቕ ተገይራ ድማ ናብ ሲኦል እዚአን ኩለን ተዋሂደን ህይወት ዝረኽባሉ እየን ትንሳኤ ማለት ስለዚህ ክርስቶስ በኩረ ትንሳኤ ኮይኑ ተላዕሉ ኢልና ቅዱስ ቤተ ክርስቲያን ለ50 መዓልት ድማ ትዝክሮን ተሐሶን ትንሳኤና አልተረጋገጸና እምነትና አልተረጋገጸና ስብከትና አልተረጋገጸና ኢየሱስ ክርስቶስ ተልዕሉ ኢላ ትውጀሉ ተምረሉ ስለልኾነ በስፍሓት እንመሃረሉ ሚስጥር ስለልኾነ ማለት እዩ
ذا بقى 50 እንብላ ማለት እዩ ታብ አለ 50 እንብላ خذش በአለ 50 ልባል خذي ካብ ክርስቶስ ተልዓለ ማለት እዩ ክርስቶስ ምሰልዓለስ ኣብዚኣስ ጸኒሑ ንብለና 40 መዓልት ጸኒሑ መበል 10 መዓልት ድማ ለሐዋርያት መንፈስ ቅዱስ ሊኹሎም خذሽ ሸዓቱ ረቡዕ ዓርቢ አይጽወምን ከቢድ አገልግሎት ቤተክርስቲያን ይብላ ለተነሳያን ቀኖና አይትቢ ዝነስተውዕሎ አፍተን ድሕር ክርስቶስ እንሳይ አብ ከም ዘለና ንሓስብና ኣብ መንግስተ ሰማያት ከም ዘለና ንሓስብና ዕረፍት ነፍሲ ብክርስቶስ ከም ዝረኸብና ቅዱስ ቤተክርስቲያን ትምርታ ጥንቅብት እያ ከዛ ሓደ ግዜ ልዋጭ ምወሰባት እንዲው እንቱና 40 መዓልት ልጸሙናይስ ለዊጣ ያትበናላ ሰዋት አለው ይቆል ታይዳ እዩ ከዚ ዕረፍቲ መንግስተ ሰማያት ከም ዘለና ንስተውሰሉ ኣብ መንግስተ ሰማያት ድኻም የለይ ጽምእ የለይ ዕርቃን የለይ ጥምየት የለይ ሓጎስ ይበቅ ስለዚህ ተን 50 መዓልቲ ክሻብ 40 መዓልት ዘለዋ ክሻብ 50 ክርስቶስ ምስ አረገ እዩ ጾም ንጅምርና ሐዋርያት ሙሉ ጅምሩ ወጾም ማለት እዩ ስለዚህ እዚአን ኢላ ቤተክርስቲያን ለደቃ ተምህርን ተተሐላልፍን ኣብ መስቀል ተሰቀልት አንቱ ለኹ ግን ካፍትናይ አዳም ኃጢያ ዝነበረ ኦሪጂናል ሲን ንብሎ ማለት እዩ እዚ ካብ ውልድ ልተሐላልፍ ወስ አቦ ኃጢያ ተሰርሕ ስለምን ይሐልፍ ለውልድ ይሐልፍ ልተሐላልፍ ነበረ ለሐደን ለመወዳእታን ክርስቶስ አታገርዎ አመስቀል አጥፊላ ودمسيسنا عدانا دمسيسنا تو لمحلالف كاب ادم لمحلالف اوريجينال سينت ناي طنت ابسو الى بيت كريستيان تمرنا طفيو خازي ابو لغور حطيات ولاد ايطيق انا لغور حطيات بعلي يطيق ابزيا زلنا نغور حطيات ببعل انا طيق اتو لمحلالف النبره ግን امسقل تسقيلو ግን ታገሩና ደምሲስና ለዚህ ለምሳሌ ወለድና ነውና ሳቱ መስሐለፉ ስታይን ወርስ ገዛ ንብረት ንወርስ ኮም ኢል መሐላለፍ ነው ይርት ኃጢያት ስለዚህ ለመወዳእታን ግን ክርስቶስ ታገርዎ መስቀል ተሰቂሉ ለመወዳእታ ደምሲስላ ከዚ ሕድና ለንገውሮ ኃጢያትና ንሕተት እንበር አቦል ለሰርሖ ውላድ ሰርሖ ኃጢያት አይሕተት ይኸዝ ማለት እዩ እዚውን ፈሊና ክርፈልጦ ይግበና ማለት እዩ እዚ ትናይ ትንሳኤ ሚስጥር አዚ በደንብ ተመልከተና ደ ትርጉም ትንሳኤ ላ ተወደው በዓለም በዓልና ለምስሉ ወለውና ኣብ ቱና ትርጉም ትንሳኤ ተተሓሒዙ ምስና ሚስጥር ትንሳኤ ሙታን ኢላ መጽሐፍ ቅዱስ ኣኽልተ ተኸፍሎ እያ ትክክል ና ደቂ ሰባት ትንሳኤና ና ጎይታና ትንሳኤና ግን ና ደቂ ሰባት ትንሳኤና ና ጎይታ ትንሳኤ ክብተሉና ቱ ትሕዝቱ እኸቱ ሚስጥር ትንሳኤ ሙታንስ بدنب سفحللنا صبق فري دسالي በነገራችን ላይ ቅድሚ አነ በጣም ተሐጎስ ሁሉ ሓደ ጊዜ ሚዲያ ኣብ ትንሳኤ خالي يوم نوري خالي يوم نوري ትንሳኤ ለሃሌስ خالي ተወገ ወሃሚ ገርኸ ከዛ አነ በጣም እዚውን ክሎም ደ ይግባ ሁሉን ሚዲያታት እዚህ አጋጣሚ አመወዳታውን መልእክት ይከተላልፍ እንዴ ግን በጣም ደስለን ተፈታውን በጣም ጽቡቅ ተሰለ ዝኾነ ማለት እዩ خذي ناي دق سبات تنسائن ناي كريستوس تنسائن يو حدا كنا حسوز قبقنا خلت تنسائي زلو مجمريا ناي لبونا تنسائي زبالله زي كلنا عنتو تردي ومدي يوم لخبر ولو لخني لابزي اكمصيه خذي مجمريا سب بلبون وقت تنسالو بلبون وندحلي تنسا ناي كريستوس تنسائي كخبريه مالت واغا يولي تاي مالتي كبلبونا متنسا مالت سب على حطيات أبدل على خفعت بنسها كاب تحدث ناب إمنت كاب صلمات ناب برخات كاب خفعت ناب صبغ تتمليسو كاب جبير حطيات ناب جبير صرق تتمليسو نايل بونا تنسأي تنسي الله مالتي إذا عند حديت سب تنسأي كخبريا تيلو واجا يولي كنا بيت كريستيان استمرزي هذا كذي سب نايل بونا تنسأي ليه تنسأ نايل كريستوس تنسأي كتنسي يبل وهم يلي ولا يقال زموت الله سرحها خفعت الله سرحها تنقل الله سرحها أزيل الله قبرها ناي كريستوس تنسأيك تنسئية تيلخا تقبالنا تيولي أقدي مسب ناي لبونا تنسأي كتنسأ اللو مسحوني نزل نقرأ تعمرات يوم خوي أبرأ يوحنس معراف عسراف قرش الدشة أيلو له ناي مجمريا تنسأي تتنسي وسي بصون كدوسنيو خال أي موت أجرخوني لك ناي مجمريا تنسأي تتنسيو بصون كدوسنيو خال أي موت أو سلطان أعمل قلبتن يولي سلازي قدمنا هذا كريستيان كنفلطون كردنا نزقبا حد حنا كاب على جميرو مالتيو
ناي لبونا تنسعي كنتنس يقبلنا ناي لبونا تنسعي مستنسعنا تنسعي زقوب عين اللعل تعنتوا للخمي تنسعي زقوب عين تنسعي زقوب عين تاي مالتي عمود دعتا كريستوس كمص صلو كم تقدس داويت እግዚአብሔር ሰ ጋሃደ ይመጽ ወአምላክነ ይያረምም እሳት ይነድድ ቅድሜው እግዚአብሔር ግልጽ ሆይን ከመጽዩ አብ ቅድሚት ድማ ሐውክ ነድድዩ ሱቆይ ይብል ክፈርድዩ አብ መዝሙረ ዳዊት መዝሙር 49 ዘሎ ማለት ክመጽ ተሎ ለዳግም ሞይትና ዝነበርና ከም ተዓተልኩ በስቢስና ዝነበርና አቀድም መን ተልዒለሎ ክርስቶስ ተልዒለሎ በኩረትን ሳይለሎ አንተው በኩረትን ሳይ ሆይኑ ለተልዓለ ጎይታ ልዑ መልዕልዩሊ ለዓና ግን መን ይልዕለናሎ ክርስቶስ ይልዕለና እግዚአብሔር ይልዕለናሎ ማለት ትንሳኤ ዘጉባኤ ተሞይትና ትንሳኤ ዘጉባኤ ንልዓለና ማለት አለ ዓላና ክልተ ዓይነት እዩ ክልዓል ይሰብ ለምሳሌ ብልርደና ቋንቋ ደብረ ዘይት ታይበልና ነርና استمولس لي ታይበልና ነርና ታይን ልምታይና ወዕላ ብቁልቲ هذا بقولتس كعداء عينا مسينايا درقيا لام تاينا عليخنايا لاماي مستعلق تاقويلا توص تدرق زنبره بقويلا توص لوقلو ولالو ليوقلو وسويلو بطرون لوصل معناتي زاو قلت زيا لعنا ممريا كلنا لا مقابر كنزرعنا ناي مقابر ازمرا سلكونا معناتي كلنا كنموتينا ماتنا يقرينا مسموتنا تايكن خوينا كموتان كن كمتا بقولتي اماي عاتيا بقيلا كمزو وقالت كله احنا دما لا مقابر مستزرعنا كم مقابر كن اللعينا اللعنا نادر خلت عينتي تايلو كله كل علي قابنو ما يصندم كوينو هذا السوي يكون لهم سبات حواتنا صويلن لبتنو الله ماي بوحج ماي اللي غدا بنفاس التبتنا لا فقدل صدفه كله بحدش يوت بحدش اكل كل علي على خلت عينتي زل حصارنيو زل كبرني ناي خبرتن ساي غبرنا امين زل حصار مالت ناي وردت مالتي ناي خبري زل كبر مالت ناي خبر مالتي ناي خبر مالت مالت كريستوس مسيلوم لكريستوس تختلوا بهايمانوتم صنع زخونو بسنه مغبارو قنع زخونو بهايمانوت مغبار لفريو ناي هايمانوت فره لفريو ساتوم تنساي زل كبر كان صحاي شو عتيد ابريو يلعنوا اما تيوس وانجيل معرف 10 سنه فقد حدا كملكتون خيلا بمردعتا سلنقرب لا معناتي كل عليا زل حصار دما ناي وردتن سايل بحال دما كاوزي እግዚአብሔር አምላክ ይሰውረና እዚአቶም ድማ ክርስቶስ ዘይመሰሉ ለክርስቶስ ዘይተከተሉ በስነ ምግባሩ በሃይማኖቱም ቁንዓት ዘይኾኑ ተነበብት መጽሐፍ ዘይኾኑ እዚአቶም ድማ ጸልማት ተኸዲዶም ጸልማት ለቢሶም ክላል መጽሐፍ ታይለና ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 21 እቶም ጽቡቕ ልገበሩ ናይ ዘለዓለም ትንሳኤ ክትንስእዮም እቶም ሕማቅ ዝገበሩ እንደገና ክፉእ ዝገበሩ ድማ ናይ ጉስቁልና ትንሳኤ ክትንስእዮም መጽሐፍ ይነግረናል ስለዚ ኣብ ምድሪ ክንፈልጦ ይግበና ኣነባብራና ክንፈልጦ ኣብ ምድሪ ጽቡቕ ነገር ናብራ እንድሕለይና ላፍታ አንተ ወይ ክመጽ ላፍታ ናይ ትንሳኤ ልቦና እንድሕለይ ነበርና ኮይና ትንሳኤ ዘለክብር ኣይንላዓሊ ማለት እዩ ስለዚህ ትንሳኤ ዘለ ክብር ክንልዓል ኣብ ምድሪ እንሰርሖም ስራሕቲ ተመዚኖም ተሰፊሮም እዮም ትንሳኤ ዘለ ክብር ንልዓል ሃይማኖት ብስራሕ ወይ ድማ ብግብሪ ክረአ ከሎ ሓደ ግዜ ስራሕታ ይደሊ ልሉ ሰባት ኣለው መጽሓፍ ቅዱስ ግን ይነግረና ሃይማኖትን ስራሕን ቅዱሳን ሐዋርያት እንታይ ይብሉ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14 ፍቅዲ 23 ብመከራን ብጻማን ናይ እግዚአብሔር መንግስቲ ክንወርስ ግበና اسمح لنا نبقى لمنغس እግዚአብሔር بمكرة بصوم بصلوت بمسجد نا እግዚአብሔር መንግስት ይወርስ ስለዚህ ናይ خبرتن ساي كنتن ተቆይና አቀዲምና ዘልቦና ትንሳኤ ክንትስ ይግበና እንድሕለይ ተልዓልና ግን ዘለሐሳሪ ስለዚህ ናይ ደቅ ሰባት ትንሳኤን ናይ ክርስቶስ ትንሳኤ አልዓሊውሊ መልዓሊውሊ በዓሉ ተልዓለ ጎይታ እዩ ናይና ግን አቀዲምና ትንሳኤ ዘልቦና ንልዓል ካው ድማ ትንሳኤ ዘለ ክብር ንልዓል ለዓና ልንዕልና ግን አካለ ለመነሎ እግዚአብሔር አለው ማለት እዩ ለዚያ ቤተ ክርስቲያን ከም ዝጌራ ተመረና ማለት እዩ ዳኑ አብርሽ ብጣዕሚ ዓዊ ቃላት ዓዊ ቁም ነገር ኢና ለኸሰና አነ ካብ ለሃውና ሐሳብ መምር ታምራት ታደሰሎም አንቲ ስለ ትንሳኤ ልቦና ኢሎም ለሃውና መብርሂ እንደው ብዙ ሐሳብ ትውሉ መሲሊ ይስምعني مستوانا وخنتا تلا تحزنا
كعدل لا تلخناتات تمنسي للخناتات منسي عد كان نصول غبو غيزي أيلو علو إلخا تطيقها مات للتأساسر مسيلو لسال سمعني كافتو هيمانوتاوي أستمرو قلنا قلني أعلتاو مناورونا لقاطمونا لو بزحت بدهوتات يومو منالوات سلسلتو سنة حسابتاونا تصبوي مثلني أي مثلك؟ أي لك آخر مالت أفتي تنسعي لبونا لولو ممهر مستي ننور لنا النور على نرت لنا نعماندو تنسعي السوس أو اشتنا نيد مخنياتم ترت لخا تلل خناتات كتصبو نجر خفاء نقدم اللخناتات تفاتيرنيو بزح نجر تريخا مالت تا تقرأنا قال لا تخناتات تريناس كان راح تجمير اسكا تحت للو هم عينت جكانينا تجخاخينا نينا مالت توشتنا للو تصبو نجر البال تنسعي لبونا لولو ممهرنا بحق خنيدو حزون السويو تصبو منفساوي هيوت وتقنعنا البهن نجر كأتينا كخل نيو تنا سيدان سرحنا له ولا تخفوا منفس البال أو بزح انتنا لا تقاطعنا إلجننا تممر لقلت المنجد أنا لا سوي تريني نا بسرو لافتنر لا قلبنا لافتنر نا تصبو نجر كن من لسلا كن خلني نايل حس لو من تاريخ أيو كاسب للعلي سايخون خي تخبر قرش تخور له نجرات النيو أنا عنا خون خي تخبر خفعتي خي تخبرنا زي نجر زي لا يلو وشتي لعتيني مثلنا همزة عينة تستمرتات لك أجلك خون يوم لافتي لنا رتنا أنا عنا تنم اللسلة تبوي مثلني تحاليات توزح نجرات كما تلخل همزة عينة تستمرتات لتلو يميل حساش سلة تنسى لبونا كلا التلوس لو على خلالك توقسي لجواك وشتها مخنياتو أخذ ناس بلبونا ناس تتنسينا دينا الليل ناخذ لنا تياكيو ملسلة إنه ملسة ملسلة فلوتي مخنياتو هم تعنت ولا الغاينا وخا بخفات بتشاينا تخوينا نينا لسمون نزوم نبلينا نزلين نبلينا بيت كريستيان نسعمينا نجرجن كفت خفات جن يوزعني كفتا بيت كريستيان وزيناس لا أجرناس لا خفوا نجر إنا نوصلو لا حما أبوط إنا نخد هندجينا إنا الوعنا جيجا مخان أمين ناس جيجانا كنا نسهلو وي تنسأل بونا كنقولو كلنا نحسب إننا كل جزء كوقن إنا وزينا لا خفات نحسول جزء يخويننيو مخنياتو هندجينا إنا بعل كواس بعل خوين الناس لأنه قال لنا بعل كواس أغسنا تحجاجزنا نحلفه خلنا أذا جوجنا ويفتا جزانا لله تخافيلنا نملع بهر كواس يلي لومي تنقدم جوتنا نولو كواس يلي بقى اللي بعلي بتشا أنا بتشا نجني أنا بتشا نلع أنا بتشا تحجوسنا نوغن بي تو جوا بيتي للو تو جزاي للو يحجوس للو يبلع للو يسات للو يلنا كواس أين تيجي حامي مهاريسو كواس أين تيجي أنا هندينا يتو خفات ينقص لهم خانو يو لغي كان همزة عينة المقتصات بتلي تلو أطلس تمن سي كخلنا كبعنا جميعوس هندينا من رحنا هندينا يخا لبونانا لا لجبوم تملسه لا صبوا نجار لو قنعنا إن حصول من قد تملسه لبونانا لو غهت مجا عندهم أبزيا مجا لاف ممر كاميرات سلازم بيتك سنت أتمر سلازم هذا نوقع لنا تنات محورسه أفتح هذا لو قعنا يو نركب حسب تلعيلة اتهو أهم حدا ممر تبغى لخنا استمروا متشس كل كنت كمالو إلى أنا كمل صبغ مجالسكمو تعامي زابير عدمت عنافهم أقل بلو زمن هو ما زابير يبارخ آمين جالسكم لهم خذي بعالة تنسى كنا خبرت لنا بيت كريستيان تمرتان الصوري من على بعض بعلنا نحزي بلاش نايو حدا جزء لا بناي سوشيال ويم دماناي خدان أم أتاك خالوت أما تريا أبناي أقحو مسارات غيرنا أنا بعلنا خبر قبل بالله مسارات كنت سيكوني بمبلع بلستي بعلي ولا بيت كريستيان بعالك بهالتلو
سؤال خاز حد سوات بعل تخبر الله لو سوات له جن بعلك تخبرت الله جن سرح لا سرحت يا تخبر تاي سرح مالتي قص فاسيكا مصين لنا فاسيكا مالتكم السجار مالتي ما إبراهيم تقالي وين ملاب إنجليش تبلو باس مالتي موسى مالتي قص فاسيكا مالت السجاري لنا كم تايم السجار كاب سلمات لا برها كاب سيقول لا بجنة موسى مالتنا سلازي فاسيكا خبرينا بلسب متساجر لا بل جنادين أبلي تساجرون جنادين أب حتيات أو تنقل أخفات الله اللي فاسيكا خبريا تيلو ناي فاسيكا فاسيكا يكون خذ بيت كريستياننا تمرتا نصوري يلو له بعالك نخبرت للناس لتأميو سبات لعنقلنا أيو لعارقو سبات لخدنا أيو هم تحفتين ولو تندقن أو قربيتنا لتأميو لتأمو لحاوم سبات اللو سلس بعالك خبريا لا برخا مساقات تصدموا لها اللو سبات اندحر زي تردو خين خان أي تساقر خان جنا أي خان إخا سؤال خالص مو إخا بقى تنسى موسى إخا تنسى تخبر ذلها أي خون خاي سلذي بيت كريستيان بعالك تخبرت لها كريستوس ونك تيقنا تلنا يمود أتات يعطيك الصبع ماتيوس ونجيل معرف إسرائيل حمشتن أمود أتات حتى حد حتى له سمية أهمية حريقة عصيرة حاجة تكون دي تاجر قدام تاي تلويس خاج عمل لنا نقريب أمود أتات سبعوي حتى إلى حتىنا سبع حتى تأيو سمية دو حريقة دو عصيرة دو زيكير خلي يبينا نحرص عليه قبرنا تابوتها في الاتيات عن طول القوانوت مالتي سلازي بعالك نخبر خلنا تنسايك نخبر خلنا أو تنساي سلازل لنا خزي بتجنق صفات اللو صبري ولا وجن زي ولا لبلعو ولا صوتي ولا خدنا نقول سام صفات اللو زين أكل في الصمز قبلنا بيت كريستيان تمرنا زوي سلازي بعال لا خبرخا لا طمي يسب لا رخايو لا عرق سب لا رخايو لا تجنق لا بخيه لا حزن حليف خايو بعالقا ترغني ولي ስለዚህ ቤተ ክርስቲያንና ማንኛው በዓል قبل ما ጾል ጊዜ እዘን ተግባራት ዚአትን ክንፍጽም ይግባና እዚ እንድሕለ ይፈጽምና ግን በዓል ኽቢረ ማለት ለታይታ ይምበር ሱል ኻሮኢኒ እዚ ጎርኒ ለማለት ይምበር ምንም ትርጉም ይውል ስለዚህ አምጣንቱ ለኹዋ ትንሳኤ ዘልቦና ክንላዓል ይግባና ትንሳኤ ዘልቦና ማለት ካብ ክፍዓት ካብ ተንኮል ካብ ኃጢያት ካብ ክሕደት ተመሊስና لتجنق سبات لحمم سبات لعرق سبات زي كله نحر غيرنا بتخكل تنساي لا خوين له مالتي فاسيكانا فاسيكا خوين له مسغار خوين له مالتي ስለዚህ ለዚያ ቤተ ክርስቲያን ተመረናን ተመخرናን ትግስጸናን مالتي መጋበላፍ መምርታ ምራት ታደሰን አገልግሎት ዘመንኩም ይብዝሕልና አይና አምዝሎሉ አንደታት حد علتها من نورنا يدلو يوم إلى الحسب بلخنا يكون حيمانوتات سب بالخطلة جن بالأمنو بالمرحب لا ونقو الخملس لا جورا عينة استمرتات كوز حقول النوم تموات أنا السوي إلى الحسب أنا بونت علت فاسيكا بزخنة هذه مخواري بتعمل إيه دسيلنا لا بتعمل فاسيكانا لخنا قمنا جر لحظة تطبق بعل ترجم ولا تردينا نخوغ لنا بعل سلخنا أنا لبتعب حقستيا تفكر ياو نقولتنا مدحنتنا يسكرسس تسائلنا إلى خاص أمنا اللي خنس أسخاله كعامة لعامة تطبق سرحتي بمسرح تنا قويتا أرأيا السلاة خط الخا بزمن قدسو مخاد خونهم للولا لستاوسي فاسي كامو أنحنا لا السلاة خطنا لبونا له نزل عجرنا كقتلهم للناي مالختي سأني متشس قاعد تحكم لنا قدم أتي ملا أمنتي أمنت كريستنا له بشم حرتات بودكاست بشم تبيس تلفزيون بعلى فاسيكا بعلى سلام بعلى رهوة بعلى تعنا لك خون الخون من هنا مودات هاجن لخون يكون كحل في الجبوة مالختي كل يوم متشس ملا العالم اللي ركوا أمنتي وز program اللي كتات له قالت يساني كان دو تصبق لا يقطع حما خنتات للو ساعات اليوم مات لجنقوم لچغروم قال እግዚአብሔር ለጽናዕንዖም መላእቶም ሎም ለመልእኽት ክኾን تصبق እሺሞ ደጊመ ኣብ መላ ዓለም ዘለኹም ህዝበ ክርስቲያን ቋል በዓለ ብርሃነ ትንሳኤ ወዓብ ሰላም ኣብጽሕኩም ክብል ፎቲ ቀዲሞ ኢለን ይረአየ خزون ኣብ መከራን ኣብ ጭንቅን ኣብ ብኽያትን ኣብ ስቆቃን ዘለው
خذك سلمتنا يخليو ناقاقن كبر إيو زي أموني حنا تفصم النولو زيابير سرح كجمر تلوين عندري سألمات يسألم تحرك دا يبرر كله بجزئين بساعتني نايك زيابير سرحون قوي سلازي لإجزيابير كنصبيو إجزيابير قدم كنولو أما كراي قدم أو حداري قدم أو سرحي قدم سو يقدم سو تقدمه كل نجار تسخاخر يقول حنا تفصم يبك تودي نقول نجار سرح كجمر تلو نريو دمال قدمه يلي صنسكو بزي ساعاتو بزي جزيكو أي ولد تتولي دون يا هم تفوت طبعتي زر عندنا زر إخايو بجزيو فرق يلخون تلي يخون أقول خاص يلخون سلمات عندنا بجزيو الوجه سلازي إجزابير لصرح اللي صرح سلازلو تعينوا وإحنا كيتولو تعيو سلمتنا كيتولو بفلاي أبو إجزابير من الزلنا أبو إجزابير تصفى زلنا إجزابير نتصبيو إجزابير متصبايسي لمسلو ونجار يلي ولا 100 عام تقينو إجزابير تصبينا يو لبلس أيك مسألة بالتي يوم كنت فتيني يوم تفتيني عسرت هذا كل أكلكم سينو كوي سبيت الأكلكم كحد لا تكوي مسؤول والعلم صوتي زنوركم إجزابير كحد كوي لومي تصبي وجن يوم نايت إجزابوي إجزابير يوني إجزابير نسيم لا إجزابير سم تمسجنا يكون يلو تصبيو أمود أتاي مسافة يوم 4 كلتن يوم عدمو ساقيو شمجيلو مويت إلنا لنورو حمام كله إجزابير هلا يقولو ندقنا عصفي دقيوه تطفئو نورا نبرات إجزابير مليسلو نا أيو صدقي نا يدياولوس حسد إجزابير حرقاقيس أب حد يوتنا دم خوي أب حد يوتنا لما أنت مكراك مسحنا يخلي ناقاقل سنايو لما أنت كسلمتنا يخليو ناقاقل برحاني لما أنت تود أنه لو ناقاقل كجمرت له جنري سلازي أمكران أفشجرن أفسدتن أفتفلالي بوت هذا لهم حوات حات كلهم إجزابير نصبيو لبل ما دخل لنا مالتي خالي من أصلي بقولت أنكرات تكونوا في الله بيتسر سرح لسرح كاب جزائيو كاب جزاء نحل يسرحنا نرينا نعد قلنا ما حكون فلتنا دقنا كاب على جميل يدقناش شو قلت كوين نعد قلنا بل بوكا تكوس بل النخا تكوس بل حفت تكوس إلى نبي إذا يقولوا العادة ولا تعينا نصبي مسوات دينا أي قناي هنجي ترجم قطع مقاني فوق هنجي هاي سنة اللي قبرنا يو كاب هسألتنا جميرنا سنة اللي مرنا يو وتخلقو ندحر كاب بجنون ندحر لي خص خيكو لا قوبت أكو إخد هسألون خموي سلازي بيتصل حاول يسرح لنا عبدكنا مالتي إذا ندحر غيرنا قينا لتهانس أيفرسون هيدا يهلمعو سلازي في الله من أصي بحيمانتكم تنكراتات كونوا بسنة مقباركم تنكراتات كونوا عدي فتو ولدكم أخبروا مكبار لبها نجر غزي هاللي طفي يزلوا دبلغ نقيلني يوم بك غزي نشتنا عوي لبها نورس هاللي طفي نايزلوا بك أنور يزلنا جن بتقلال لا كتر يتلخا بأبرج جن من قصة لي ولس تتقرأ عدناس بعلو على جني ما حضر له دم هاي زي ما يقر مكان ما نهاي ما نص مخان ما بأبرج كتر يتلخا لقنا تخرج عد سيلك القالي عدكو حدا اللي تحضر يلي نهاي ما نوت عد سلكون أنت تقرأ زي أجن بعلو على جني ما حضر له زاوير دم يعك ولا يحل ولا سلازوزي حكينا حلنا نهاي ما نوت عد ينابلنا نهاي ما نوت عدي كنقولوا يزقبنا سؤال خبأ عافية هوني بجبرينا كنقولوا يزقبنا نهاي ما نوت مسارتنا لنا لخالوت سكافينا كنا نحنا لخالوت لكافر الناس لمن تايوزي يسون قتل سو أي سبيت لي كافر ولاد اللي نقوله بقول قتلوا له شاف لوس حقيقة عن الرجال لنا بتحمي لحزن مالتي إذن خاص لحقق مالتي سلازي ناي تجرايس ناي أيمانوت عدل لنا تمشي ما قلنا خالينا كبرنا خالينا نوكلنا انكردنا نوكلنا مالتي سلازي بيتسوق نسرحي جبنا من عصيك نسرحي جبنا كاب على جميع ناي أيمانوت صلاة نسرحي جبنا عنا وتطيبتنا ناي أيمانوت صلاة كنت في الله بيت كريستيان أرثوذكس وهيرو كينا محاورة عوي نجري كاب جزا جميراس كسر عوي كوي زي كنت قمر يرجبنا زي تتطق منالو تولد كده حلو
ክሻብ እድል ክሻብ ጸበል ኮይ ዘለና ሕድ ካይንስ ሓደ ውላድ ኣለዎ ቢያንስ እሱ ተመኺሩ ኳስ ተዓድስ ኣይትኾን እያ ትድሕን እያ ስለዚህ ካብ ባዕለይ ካብ መምህር ተኣምራት ጀሚረ ክሰርሕ ይግባእኒ ለኻልእ ይኹን ክወቅስ ኣለዎ ካብ ባዕለይ ኣነ ውል ባዕለይ ይሰርሕ ቆየሉ ኣለዎ ስለዚህ ተሰሪሕና ተዓዲ ክንቕይር ኣይና ንሃይማኖት ሰባት ክንገብሮም ኢና ብስነ ምግባር ቁምዓት ክንው እግዚአብሔር ልፈርሑ ሰብ ልሓፉ እንክርዳት ይኹን ስንዳይ ልዘርኡ ኢና ክነፍር ማለት እዩ ስለዚህ ኣብዚ በዓል እዚ ድማ ብመስተ ብስኻር ብምድብዳብ ዝሓልፍ በዓል ይኾነ ኣብ ዝተፈላለየ ቦታ ቤተ ክርስቲያን በፂሕና ቃሉ ሰሚዕና ብቃሉ ተቐዲስና ብቃሉ ተባሪኽና ትውዒልና ኩሉ ነገርና ብሩህን ብርሃን ዝመልኦ ስለ ዝኸውን ብመስተ ዝሓልፍ በዓል የብላይ ብስኻር ዝሓልፍ በዓል የብላይ ብምብላዕ ዝሓልፍ በዓል የብላይ ኩሉ ነገር بمتأنن بأجابن بسرعة جمروا إيه كرش باولس هو كل نجار بسرعة بأجاب كأول حلفة جن كمتأن لا حلفة جن وجاي يقولي سلزي بعنا ناي سلام ناي فقري ناي سنيا عدنا هنا توزلا لا تنسعي لتشجعرلو لتنتسألو كوننا أملاكنا زيادة يفكرنا أم ودعتا بعنا سبوس للخونة حنت مزبور زمرينا مالتي صوب بعلو ورسل الخونة ما تقالنا ونسل الخونة مالتيو سلزي حبيرنا كنزمرينا زيادة أملاك كلنا نستوعب له نجنزب له عمره زيادة أملاك يجلس لنا تنسائك لا عمنا تنسائك لا عمنا برهانك فنو ديفينا برهانك فنو ديفينا برهانك فنو ديفينا برهانك فنو ديفينا تنسائها لنآمن هنا تنسائها لنآمن هنا برهانها لأكون أبانا برهانها لأكون أبان برهانها لأكون أبانا برهانها لأكون أبانا آمين برهانو لابد حل بونانا كبرهلنا بعالو ناي سلام ناي فقري ناي بركات ناي سمن منت بعال كجبرنا أملاكنا زيابير يفكرنا سل النبرنا ساعات سل لهابنا جزء زيابير أملاك يخبري مسجن تجزي لهابنا جزينا كنت كمو لحد جزء والناس جزء باللاين تجزي وهاوس جزء باللاين سلزي تجزي لهابنا زي أكفيلنا كنا جاجر قالوا كن مسكر سل الفقدنا خبر المسجنان عمل خروج داسين لأملاكنا زيابير خبري مسكان أي صحيح مودعتا بونت تفلالي ميدياتا زلهم أم ميديا تصرحوا حوات أحد سم ميديا زلهم سوانا زلهم بعل كونت الله خمسي منفساوي نجار كحالفلو تنسى يكون تنكت يكون لدت يكون كحالفلو خزي عوي جمار أيو تبي أسجيركم وزلهم خالقتون أسركم كقتلوا وزي قات عمي ملقتي كحلف يدلي يغني اللي وسبحات لك زي عبير ولا ناري تدمجل ولا مسكلو كور أمين. قالك تسمعني. عمي دسيلنا أنا. لتمزمر له زمان ملأك تسمع لنا. تمركتنا له تصبق الخنا نا فاسيكا بعل هم نخبر له نأمن بتلازم الدلاوزي اللي كتات له تمركتنا دبق له هم لو علو له يلأمن أنا خبرات تختتلتي حوارات بودكاست انكوع دقيمة انكوع لبعلى تنسايب سلام أبصحكم بالله بالخو مدلاونا بزح وقعتات لو وقعنا سلة تنساي تيمثل بصوت ترجم خطأ أيو لا بالنا بزح وقعنا بزح صانحنا هنا بعلهم بعل الله مثلهم الخونة تصفى الله جبرنا سناي بعلك خونة لهم نمنا حوارات بودكاست كل جزء بز ساعة زي لواهم نابعن مدلاو إلا أغابة يلقنا مدلاونا بساتلايت للملتأكم أب غاغا ميديا يوتيوب channel آتهم كتكتاتلنا بخورنا عدم لايك شير سبسكرايبون أي ترسعوا دقيمة انكو عبصحكم سناي بعل تشاو تشاو